काफिले वालों से तू जरा पीछे रह जाने का गम न कर। काफिले वालों से तू जरा, काफिलों वाले से तू जरा पीछे रह जाने का गम न कर। काफिलों वाले से तू जरा पीछे रह जाने का गम न कर। ऐ हलीमा तेरी ऊँटनी, ऐ हलीमा तेरी ऊँटनी सबसे आगे निकल जाएगी। तो आइए वो अजीम किताब जिसका जवाब पूरी दुनिया मिलकर ना दे सकी न कयामत तक दे सकेगी, आज उस अजीम कलाम से इस बाबरकत इजलास का आगाज किया जाए। और उसके लिए मैं आवाज दूंगा मदरसा जामिया अरबिया इस्लामिया सिराजुल उलूम दायमगंज के मुअक्कर उस्ताद जनाब हाफिज व कारी मोहम्मद नवाजी साहब इरफानी की वो तशरीफ लाएं और तिलावत कलामुल्लाह से आज के इस अजीम शान रूह परवर मजलिस का आगाज फरमाएं। कुरान की तिलावत से आगाज हो महफिल का, कुरान की तिलावत से आगाज हो महफिल का, इस नूर से पा जाएं हम रास्ता मंजिल का। जनाब कारी मोहम्मद नवाजी साहब तिलावत कलामुल्लाह के लिए माइक पर। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ما كان على النبي من حرج فيما فرض الله له. ما شاء الله سبحان الله. سنة الله في الذين خلوا من قبل. ما شاء الله سبحان الله. من حرج فيما فرض الله له. ما شاء الله سبحان الله. سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. ما شاء الله سبحان الله. ما شاء الله. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. الله أكبر. ما شاء الله سبحان الله. وكفى بالله حسيبا. ما شاء الله سبحان الله. الذين يبلغون
ما شاء الله سبحان الله. ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. ما شاء الله سبحان الله. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. ما شاء الله سبحان الله. وكان الله بكل شيء عليما. وكان الله بكل شيء عليما. ما شاء الله سبحان الله. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وكان الله بكل شيء عليما. ما شاء الله سبحان الله. الله أكبر. اللهم زد فزد. ما شاء الله تبارك الله. يا أيها الذين آمنوا اذكروا الله. ما شاء الله سبحان الله. اذكروا الله ذكرا كثيرا. ما شاء الله سبحان الله. وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. الله أكبر. ما شاء الله سبحان الله. تحيتهم يوم يلقونه سلام. ما شاء الله سبحان الله. تحيتهم
شاء الله سبحان الله. وأعد لهم أجرا كريما. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله سبحان الله. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. ما شاء الله سبحان الله. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. الله أكبر. ما شاء الله سبحان الله. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى. ما شاء الله سبحان الله. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. الله أكبر. ما شاء الله سبحان الله. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. ما شاء الله سبحان الله. وأما بنعمة ربك فحدث. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ما شاء الله سبحان الله. ما شاء الله ما شاء الله. لم يلد ولم يولد ولم يكن له كفوا
أحد. صدق الله